پیار نال، عین تساں نی محبت نے مطابق انہاں خوش کیتا تساں کی۔ شادیاں بیاہاں نی محفلاں وچ اسے طرح ہی ہونا ہے۔ تے صرف ایک شعر میں فرمائشی پڑھساں، تے اس تو بعد پھر تھوڑی جی دیر کوشش کرنے آں مل جل کے، اگر کچھ گلے نے ساتھ دتا تے۔ میرے چھوٹے بھائی اتفاقیہ اج تشریف لے آئے نے ساڑی محفل چ، سب انسپکٹر راجہ افتخار صاحب اور انہاں نے ساتھی، اور ساڈے سنگی نے راجہ یاسین، راجہ ناصر، راجہ نصیر آف گارڈ، تے بڑے پرانے محسن ساڈے راجہ نسیم پولیس ملازم کیکیاں سگیال۔ تے ایک نکا ہے چھوٹا، تقریباً ڈگری نا ٹیلی فون کر لگا۔ تے ہن بالکل عین مطابق اس نا آ گیا فون، مقصود مرگا تو۔ تے میں انہاں دوستاں نی چاہت تے رباعی پیش کرنا وا۔ لکھن والے اس طرح لکھیا ہے، کس طرح لکھیا ہے؟ ایک پچھنا ہے کہ یاد آئی ہوئے تیری۔ برادر، چھوٹے بھائی جناب راجہ ساجد صاحب آف پنڈ چاٹلا اور جناب چوہدری صفدر صاحب آف گڑولی۔ ایک رباعی میں انہاں نی فرمائش تے سنانا وا۔ اصل جس طرح اے چاہنے، اس طرح اج میری طبیعت نہیں چاہنی، پر چلو میں انہاں نی محبت کی تکی کو تھوڑا کوشش کرنا وا۔ پر ادھروں کوکن نا سر پیسی تاں۔ لکھن والے لکھیا ہے، کیڑی گل لکھی؟ او اللہ نی قسم ہے، بہوں چنگا لگنا ہے۔ اللہ نی قسم ہے، بہوں چنگا لگنا ہے۔ تینوں بیلیا دن اتوار ہے۔ جتی پا لواں تیرے در اگے، تینوں تکدیاں عمر گزار دیاں۔ جان و مال دا دنیا دی سب دولت، تیرے نام تو کر نثار دیاں۔ او کافر لوگیو، قیصر فیاض نہیں تھا، او تیرے پیراں تے سو سو پیار دیاں۔ حافظ کی تے میں تکنا پیا، تے جے کدے حافظ می تکنے ہونے نا، تے پھر کم صحیح سا۔ بہرحال، یہ میرے رب نی عنایت ہے، اس نی دین ہے، اس نا دان ہے۔ میں پھر بھی اس بندے کی داد دینا ہے کہ معذور ہونے نے باوجود بھی یہ بہت اچھا ہے، کئیاں کولوں بہت اچھا ہے۔ لکھنا لکھدا ہے، او جا، جا، جا بے قدرا نہ قدر پایا، جا بے قدرا نہ قدر پایا، بے لوث میریاں تاجداریاں۔ او کھٹے درو درکار کے کی مینوں، مان توڑیے کچھ دلداریاں۔ ساری عمر ہتھ پٹا غلام رہیا، منگیا سرا لائی وفاداریاں۔ او دم شاہ فقیر دا سار چھٹی آئی، او شعلہ پھوکیا ظالم داریاں۔ محفلاں چ بڑو، تماشا تے بننا ہے۔ جے تماشا نہ بنے تے فیر ایہہ کم کم نہ ہویا نا۔ لکھن والے لکھیا ہے، اوئے دینا دلاسے انتظامیہ نوں، دینا دلاسے انتظامیہ نوں، عاشق صادق نوں درود اللہ دینا۔ اے شربت فضل دینا لاغرضیاں نوں، اے غرضاں والیاں نوں زہر مار دینا۔ اے کل پیکراں اے طرف حبشیاں دے، اے کل پرستاں نوں نالیاں کار دینا اے۔ اے کہندا سائیں کیوں نور کھا جان مکے، اے اج سپاں نے میاں تے پیار دینا اے۔ او قاضی جی، سپ دا رستہ جے چھوڑ دئیے۔ کہندا سائیں، او مورکھا جان بجھ کے کیاں سپاں نے منہ تے پیار دینا ہے۔ سپ دا رستہ جے چھوڑ دئیے، سپ آ کے راہ وچ ڈنگدا نہیں۔ او عقل والیا، تکڑی تے تول دسیا، ڈریا سپ دا رسی توں لنگدا نہیں۔ چور چوری نوں جے کدے چھوڑ دے، تیرا پھیریو دوروں سنگدا نہیں۔ لیکن آپ کا آواز کی کیا ہے؟ غسل مندا دا ڈریا پردیس۔ سیاست دی بام تے ویکھ ذرا، حافظ جی، بہت سوہنا شعر تسی سنایا۔ سیاست دی بام تے ویکھ ذرا، کتھے تیر کمان پیا ٹنگنا اے۔ اے بے حد جور و جفا دی بات آ جا۔ اے کیوں نہ خوف خدا دی سمجھنا اے۔ اے قاتل ایک میان تھی باہر کڈ کے، اے خون شیر دے نال دیکھے، دیکھے، ککھڑے آلا جدوں دیکھے تے نفرتاں نال دیکھے، ظالم ہجر دی اگ وچ جالیا۔ لائے گل تے اندازے تے بھل گیا، باہروں ویکھ کے بھولیا بھالیا۔ رہیا سمجھدا پیاری ادا اج تک، ایدے مکر و فریب تے چالیا۔ دکھیا صورت وچ دسی تے محل کوئی نہ، اندروں سمجھ نہ سکیا کالیا۔ او سجنا، بھل گیا، او بھل گیا، قول اقرار کر کے، لا کے توڑ کھڑساں قسماں چاواں سی جو۔ اج او چکدا نہیں، طعنے ہزار دیندا، لے کے کم دلاسے بلا سی جو۔ او ڈاڈی، عمر زادانی وچ بھل گئی سی۔ لایا نال نادان یارانہ سی جو۔ کڑکی بجلی تے نہیں اڑدی جانے دیا۔ او کڑکی بجلی تے نہیں اڑدی جانے دیا۔ تنکے تنکے بنایا آشیانہ سی جو۔ لو سجنو، بڑا اچھا شعر آپ حضرت سے سنایا کہ بھل گیا ہے او پرانیاں گلاں جیہڑیاں تہاڈے نال محبت دیاں کیتیاں سیاں۔ تے بھائی وحید ہوراں نی بڑی خواہش سی تے ارادہ ساڑا وی نیک ہی سا، لیکن اللہ کی منظور نہیں ہویا، نہیں تے یادگار محفل ہوئے تساں واسطے۔ بہرحال پھر وی میں انہاں کی ٹیک دئی رکھساں، تساں دے شغل سناساں۔ انہاں آکھیا بھل گیا ہے، پر لکھن والا کہندا ہے، میں نہ بھلیا، بھلیکھڑا پیا ای۔ میں نہیں بھلیا، بھلیکھڑا پیا ای۔ تسی بھلدے ہو، بھلدے ہو، بھل گئے ہو۔ تسی بھلدے ہو، بھلدے ہو، بھل گئے ہو۔ او کدھر مستیاں وچ مصروف ہو کے بزم غیر اندر بالکل گئے ہو۔ مینوں ہجر دی بستی وچ رول کے تے او خوش بخت کیڑا جس تے جل گئے ہو۔ تے کیا ہویا؟ او تیرے ہجر وچ جان ممتاز رل گئی۔ اے ظالم کدا نہیں پچھیا کیوں رل گئے ہو؟ اچھا شعر سنیا تساں۔ اگلی آخری گل تے میں منی گھنساں، بڑے عرصے تو لوک دکھ سہنے آئے نے، لیکن پہلی گل حافظ ہوراں نی جیڑی ہے، او شکے آلی ہے۔ اے گل اج دی نہیں، صدیاں سال گزرے، یار یاراں تائیں دھوکے دینے آئے نے۔ او پھر یار نہیں ہوئے، او تھے کسے شکارے پھرے۔ یار ہووے تے کدے دھوکا نہیں دینا، اے میرا پکا ایمان ہے۔ یار یاراں تائیں دھوکے، او جنہاں دھوکے دتے نے، یار نہیں سدا سکنے۔ ہاں، آخری گل میں ضرور منساں کہ بڑے عرصے تو لوک دکھ سہنے آئے نے، اے ضرور منساں۔ بڑی پیاری گل انہاں سنائی تساں۔ تے لکھن نے لکھیا، او گل گل اندر نکتہ چینیاں، کیا یہ راز ہے تیرے تکرار وچ؟ دس، کس دی مدد امداد یا نال تیرے، شامل کون یا تیرے انکار وچ؟ دس، کیتا فیصلہ غلط انصاف الفت، منصف کون ہے تیرے دربار وچ؟ دس، او یا پھر سارے ہی گلے فضول اندر، او یا کوئی کسر ہے میرے پیار وچ؟ دس۔ تکو، عاشق اگر تڑپے نا تو عاشق نہیں ہونا، محبوب اگر تڑپائے نا تو محبوب نہیں۔ گل اصل یہ ہونی ہے، آنا دے کے زہر، دے کے زہر، تے آکھدا رہو زندہ۔ دے کے زہر تے آکھدا رہو زندہ، وہ کردا کم جو ہوئی جدید کردا۔ او کدی ویکھ، کدی ویکھ، سانوں رستہ چھوڑ دیندا، کدی پیار دے رکے رسید کردا۔ کٹھے ہو جین دے، او کدی قرار کردا، کدے روز رقیباں دی دید کردا۔ او معشوق حبیب پیار۔ لو سجنو، اے پیار محبت دیاں گلاں تساں واسطے ہی آں کہ او ذبح کر کے عید جیسی خوشی منانا آیا۔ تے میرے مرحوم دوست نے لکھیا، فیض کیے ایسے یار کو، جیڑا ذبح کری خوش ہونا، اور فیض کیے ایسے یار کو، او جیڑا تباہ علی موئے لٹیرا ہووے۔ اے اس دے در توں ملدا خدا نوں کی، اے جس دا در ظلمات وچ پھیرا ہووے۔ شبنم سحر نویر کد چمن اندر، جتھے خزاں ظلمات دا پھیرا ہووے۔ یہ آواز کیڑی دتی؟ او کدوں اے تابش ہجر کی بات سکتا۔ اے سیخاں نال ممتاز جو ڈیرا ہووے۔ چھوڑدے نہیں، تے نہ او ساڑدے نہیں، نہ او ڈوبدے نہیں، نہ او تاردے نہیں۔ کسے فقیر شاعر نے لکھیا ہے، ریت پریت دی نہیں سوکھی، حافظ جی، ایہہ کم ایڈا آسان نہیں ہے۔ ریت پریت دی نہیں سوکھی، شغل جان دا ایس وچ کریدا اے۔ کوچہ قاتل وچ خنجر دے ہتھ دھر کے، دھرنا پیندا سر شوق نال دھریدا اے۔ مر کے پایا اس پائے نوں جنہیں پایا، مر کے جین خاطر جی کے مریدا اے۔ تے کیا کریدا پھر؟ سائیں فیروز انج مر کے وصال لبدا، جیویں ڈب کے پانی وچ تریدا اے۔ او قاضی جی، کتنے تک بیٹھا کوئی کرے زاری۔ کتنے تک بیٹھا کوئی کرے زاری، آخر تک محبوب دے جانا پینا۔ لو سجنو، کدوں تک بیٹھا کوئی کرے زاری، آخر کوئی محبوب نے جانا پیندا۔ اے تکو نا، اے جی گل ہوئے تو میں بھی اس کی مننے واسطے تیار ہاں۔ اے کوشش کرنی پینی ہے، اوکھ کٹنا پینا۔ تے میں اسے طرح شعر پیش کرنا جس طرح حافظ صاحب نے پیش کیتا ہے۔ آنے کہ کوشش وچ، حرکت وچ برکت ہونی، تے برکت وچ اس نی رحمت ہونی، تے محبت وچ دشواری ہونی، تے پیار وچ بڑی خواری ہونی۔ اے ساری گلاں مکس کرنیاں پینیاں۔ جس طرح کسے جنے چینی تے دودھ مکس کیتا سا، گل لمبی ہے، اس واسطے کم ٹھڈا ہو جاسی۔ لکھیا ہے، اور مسئلے محبوب لئی عمر ساری۔ اے حرکت ہے نا۔ اور مسئلے محبوب لئی عمر ساری۔ شمیاں، دیراں تک در تے کھلونا پینا۔ او انہونیاں گلاں مرائے سوہنا، اس دی مرنی پیندی، جینا ہونا پینا۔ او جتنے اتھرو، اتھرو فراق دے وچ نکلدے، چن چن کے ہار پرونا پینا۔ او پہلے ملن تھی ملک دی عافیت سے، او خار ہجر نا سینے کھبونا پینا۔ پریس کلر سیداں، شامیر ساؤنڈ سروس، گورکھپور۔ جناب راجہ عمران صاحب، انہاں نے پسند دے مطابق پیر بابا بلھا شاہ سرکار قصوری، انہاں نے لکھی کافی۔ ویسے تے بہت بڑی فنکارہ عابدہ پروین، اس کی بڑے اچھے طریقے نال اس کافی کی پیش کیتا۔ بہرحال، میں کوشش کرساں جیہڑے دو ابیات یاد ہے، میں پیش کرساں۔ سائیں محمد رئیس صاحب، انہاں نے خصوصی چاہت، اور جناب ایوب جنجوعہ صاحب۔ خالد جنجوعہ صاحب۔ بادل کے ٹکڑنے سے لگتا میری بربادی پہ روتا ہے زمانہ۔ ہائے ہائے یہ مجبوری، ہائے ہائے یہ مجبوری، یہ موسم اور یہ دوری، مجھے پل پل یہ تڑپائے۔ تیری نو ٹکیاں دی نوکری، تیرا لاکھوں کا ساون جائے۔ ہائے ہائے یہ مجبوری، یہ موسم اور یہ دوری، مجھے پل پل یہ تڑپائے۔ تیری نو ٹکیاں دی نوکری، تیرا لاکھوں کا ساون جائے۔ ہائے ہائے، ہائے ہائے، یہ مجبوری، یہ موسم اور یہ دوری۔ کتنے سال بیتے، کتنے سال بیتے، کیوں آس لگائے؟ ہر جس ساون میں ملے ساوریا، وہ ساون کب آئے، کب آئے، کب آئے؟ یہ ساون ہاتھوں سے نکلا جائے، تیری نو ٹکیاں دی نوکری، تیرا لاکھوں کا ساون جائے۔ ہائے ہائے، ہائے ہائے، یہ مجبوری، یہ موسم اور یہ دوری، مجھے پل پل یہ تڑپائے۔ تیری نو ٹکیاں دی نوکری، تیرا لاکھوں کا ساون جائے۔ ہائے ہائے، ہائے ہائے، یہ مجبوری، یہ موسم اور یہ دوری۔ پیار کا ایسا بندھن ہے، پیار کا ایسا بندھن ہے، جو جڑ کے بھی نہ ٹوٹے۔ ہر نوکر کا پھر کیا بھروسہ، آج ملے کل چھوٹے، کل چھوٹے، کل چھوٹے۔ قدر ملن کا یہ ساون ہاتھوں سے نکلا جائے۔ تیری نو ٹکیاں دی نوکری، تیرا لاکھوں کا ساون جائے۔ ہائے ہائے، ہائے، یہ مجبوری، یہ موسم اور یہ دوری، مجھے پل پل یہ تڑپائے۔ تیری نو ٹکیاں دی نوکری، تیرا لاکھوں کا ساون جائے۔ ہائے ہائے، ہائے، یہ مجبوری، یہ موسم اور یہ دوری۔ مجھے پل پل یہ تڑپائے، تیری نو ٹکیاں دی نوکری، تیرا لاکھوں کا ساون جائے۔ ہائے ہائے، ہائے ہائے، یہ مجبوری، یہ موسم اور یہ دوری، یہ موسم اور یہ دوری۔ لو سجنو، بڑا پیارا خوبصورت گیت تساں حافظ نے سنایا۔ اس خوشی نے موقع وچ میں کوشش کرنا ایک چھوٹا جا آئٹم سنائی چھوڑاں۔ ویسے میں بہت گھٹ پڑھنا آں۔ یہ میں بالخصوص راجہ وحید صاحب اور راجہ عمران صاحب اور انہاں نے ساتھی جڑے بیٹھے نے، یہ انہاں نی خدمت وچ میں پیش کرنا واں۔ تیری خاطر ذات بچائی بیٹھا۔ تے میڈے وسن دا کوئی سامان تے کرو۔ بہوں مدت توں امن مجائی بیٹھا۔ ہر آز جواب دی گھن تیرے، اے ویکھ لے کفن میں چائی بیٹھا۔ اڈدا وے کاں جاندا، سجن مکاوے دل، لگ موت دا ناں جاندا۔ بازار وکیندی سر دے، بازار وکیندی سر دے، میڈا اگلی گلی وچ گھر دے، ہک پھل موتیے دا مار کے جگا سوہݨیے، ہک پھل موتیے دا مار کے جگا سوہݨیے۔ بازار وکیندی لوئی، بازار وکیندی لوئی، بازار وکیندی لوئی، تیرے باجھ نظر دی کوئی نہیں، پھل موتیے دا مار کے جگا سوہݨیے، پھل موتیے دا مار کے جگا سوہݨیے۔ بازار وکیندے پاوے، بازار وکیندے پاوے، رب سجناں نال ملاوے، پھل موتیے دا مار کے جگا سوہݨیے، ہک پھل موتیے دا مار کے جگا سوہݨیے۔ بازار وکیندیاں چھڑیاں، بازار وکیندیاں چھڑیاں، عشق دیاں چوٹاں بریاں، وے پھل موتیے دا مار کے جگا سوہݨیے، وے پھل موتیے دا مار کے جگا سوہݨیے۔ یاسر صاحب باغ محلہ، سہیل صاحب باغ محلہ، عبدالشکور صاحب باغ محلہ، محمد شیر صاحب، سارے دوستوں نے دکھا چار، اور حضور صاحب کو راجہ وحید صاحب، بابا جی دیکھ رکھے۔ اج راجے وحید نا او کم کرایا جیہڑا زندگی وچ نہیں کیتا۔ کیا گل ہے؟ صحیح گل ہے۔ چلو نچو تھوڑا جہا، میں ہور نچانا تساں۔ او میری بیڑی جے نپیا۔ لو دوستو، اچھا ہی اسلام۔ میں اندازہ کیتا کہ تساں نچنے نا پتہ کوئی نہیں، کیونکہ میں کم بہت چنگے طریقے نال جاننا وا۔ اس واسطے اللہ سوہنے نے حوالے، زندگی رہی تے پھر کوئی اجے صحت آ جائے، پھر سے شروع سے۔ سہرا گان دیو، سہرا گان دیو، حافظ صاحب کی نہ کرو۔ سہرا گان دیو جی۔ حافظ صاحب، سہرا۔ سائیں رئیس صاحب، باغ معتمد، میں خالد صاحب۔ جناب پورے الیانے نی طرفوں اور جناب باغ نی طرفوں اور سانگڑا نی طرفوں جتنے بھی دوست مطلب ہے محفل وچ موجود ہے، سارے نی طرفوں ایک ہاتھ میں پیش کرساں۔ ایک دو بول چوہدری غفور صاحب پتی چوک میں ہے، بہت یار۔ جناب، یار دی جدوں برات نکلے، اساں چڑھ کے تکساں مزاریاں تے۔ تیرے سرے جدوں چمکار مارے، کرساں جان قربان۔ سبحان اللہ جی۔ بہت بہت شکریہ آفت بدر صاحب، جنہاں ساڈے ٹائم دتا۔ واہ جی واہ۔ کیا کرتے ہیں؟